شکر یا رب اش پیٹھ چھو بڑا احسان چون محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم. وقال النبي صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قالوا: ومن يأبى؟ قال: من أطاعني دخل الجنة ومن نصاني فقد أبى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم مغفرتك عوسا من ذنوبنا ورحمتك أرجاء عندنا من أعمالنا. اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام وأذل الشرك والمشركين واليهود والنصارى في كل مقام. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. سراپا خطا تلائی تباس تراؤ سری گنا تلائی تباس تراؤ سری گنا تلائی تباس سخر وتیت منگس مفی پاس اخر وتیت منگس مفی ناد لایان
خدا تلایت باز ناد لایان خدا تلایت باز تراؤسری گنا تلایت باز وسرو دوک سنی خرافتن وسرو دوک سنی خرافتن رٹ راہِ ہدا تلایت باز رٹ راہِ ہدا تلایت باز ون مگارن پنن بنن گدرن ون مگارن پنن بنن گدرن تم دنئی ونت کیا تلایت باس تم دنئی ونت کیا تلایت باس زندگانی چھ بس متائے گرور زندگانی چھ بس متائے گرور کش موت چی پتا تلایت باز کش موت چی پتا تلایت باز نام سپدان سیا چھروز و شب نام سپدان سیا چھروز و شب توب کر خالدہ تلایت باز توب کر خالدہ تلایت باز تراؤسری گنا تلایت باز ایسرا پا خطا تلایت باز واجب الاحترام امام محترم و انتدابیہ مسجد شریف آدھا ذمہ داران جمعیت اہل الحدیث تحصیلی سری گفوارہ سامین محترم و مکرم اللہ بدرگ برتر سندن بے شمار حمد و ثناحان حمد و تعریفن تو شکر و صفاسن سیت درود و رحمت درود و عدمت برذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی چھی امی کائنات و خالق برحق رب فرماون اللہ خالق کل شیء وہو علی کل شیء وکیل سورۃ الزمر صدر بیشس پرت کن چیزک پاد کرن وول اور بیشس بی پرت کن چیزس پٹ نگاہ بان روش در حفاظت کرن وول رب فرماون توی بنائی میو یمن تمام مخلوقاتن من اشرف المخلوقات توی ونمو لقد خلقنا الانسان فی احسن تقویم یہ انسان کرم بہترین شکل صورت سندر پادا یہ بنو میں تمام مخلوقاتن منز ممتاز تو منفرد
أم سن شكل صورة ممتاز أم سن عقل شعور ممتاز أم سن فارف فهم فراست منفرد سون چو بیچار چو الگ رب فرمان اگر بہ یژھا تہند وجود ہکا بہ بی کن مخلوقس اندر تہ انت کیاد الی سورۃ الاعراف چو خالن رب چو فرماون لا یسعل عما یفعل وهم یسعلون میں رب شن کہن تہ پرسگار کرنول سوال کرن وول یہ کیا دی کورت یہ کیا دی سپد یہ کیا دی شو سبدن اللہ تعالی شن کہن تے پرسگار کرن وول نہ چیلنج کرن وول نہ آڑے ین وول بلکہ رب فرماون بہ شس تمامن پرسگار کرن وول اگر بہ یژھا بہ ہیکا تہند وجود بے کن مخلوقس اندر تہ انت کہاس نہ میں پرسن وول کہاس نہ میں ٹھہری ین وول مگر ون بنو تھی انسان اندر ولقد کرمنا بنی آدم وحملناهم فی البر والبحر ورزقناهم من الطیبات رب فرماون میں بنو ون تھی ساری اولاد آدم آنریبل ریسپیکٹیبل امنگ آل دا کریچرس امنگ آل دا کریشن تھی بنو میں تمام مخلوقات مند عزت و وقار ول تہ دت مے کائنات اندر فہم و فراست تہ دت مے پاکید غذا کائنات اندر مگر کسڈاری کیو مسلمانو اثر نیچ رب فرماون انسان چھ بے شمار یہ آبادی ونکنس ان عربز کائنات اسمز عربن من چھ انسانی مخلوق یمن سار نیہن پاد کرن وول چھ رب مگر یمو انسانو من بنائن اس از دیت اللہ تعالی ہن بیاخ شرف اش زند بحالت اسلام بحالت ایمان یل جناز پڑن پنس بس پنہ بین پنس ہمسائس پنس یارس دوستس عام چیر مز اخ دعا پڑن یل جناز پڑن اس میتس یعنی ممتس یل اس کنس مرمتس جناز پڑن عام پڑن کشیر مز اخ دعا اس قریباً آسن گس تمام دعایات مگر ون کشیر اندر یہ دعا قریباً قریباً سرنی مسلمانن یاد اگرچہ میون خیال ہے کمزور تسط مگر اسن یہ پود بیسن طاقتور سرنی مسلمانن اسن یہ دعا یاد اللهم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانسانا چھنا پڑھ تھوڑا اللہ تعالیٰ ہن چھو تہ رت مسجد کرمت عطا تو رت انسان چیت لسن تو بسن ول ات رت رس کرنو برکت تہ سان تہ احسان پروردگار سٹھا بادب انسان چیت بسن ول رب کرم تہندس ادبس رچ رب کرم تہندس مال و جائیدادس تہ رچ رب کرم تہندس اہل و عیالس تہ رچ رب کرم تہندس وقارس تہ عزتس تہ رچ تمام عالم اسلام کس عزت و وقارس کرن رچ آمین مانے دان تش کوشش کرم الفاظ گھن ہچن کوشش کریں تیل زیادہ چاشنی مد پت جناز پڑھ یل پتہ آس بہ منگن یہ دعا منگنس زیادہ مد زیادہ لطافت بخشن پروردگار اس ربس کردار اپار پروردگار زندن کر مغفرت مردن کر مغفرت پروردگارا لکٹن کر مغفرت بڑن کر مغفرت پروردگارا مردن کر مغفرت زنن کر مغفرت اگر اس مانے آسے زونمت تیل گسے نا اس کشیر اندر تشویش کن سات یل مولوی سب چھوانن عبدالرحمن اس کرن مغفرت اس چھس ونن سہل چھ زندہ اس سمجھمت اگر ام زندس کور مغفرتک دعا یہ شاید جائز
مگر یل جناد معنی آسیا زونمت گڑھ کران مائتس بروٹ کمن ہند خاطر دعا زندن ہند خاطر پت کیا مانگن اللهم من احییته منا پروردگار بسی پنس امس بیس جناز پڑھنے وز اعتراف کران یوتا تام زند اس جناد پرن یوتا تام سے یہ سکتو تی تام شے زند دہ وری چھ وو وری چھ دو وری چھ دو رت چھ دو دو جز سات چھ دو گنٹ چھ رب چھ بہتر دانن اشز دعا مگن اللہم من احییتہ مننا اے زند تھاون والی پروردگار یوس اس من زند تھائن فا احیہ علی الاسلام اس تجھ سور نی زندگی ہن چونگ روشن مگر بحالت اسلام سنیس اسلام اس کر زیروچ سنیس دین اس کر زیروچ ومن توفیتہ مننا فتوفہ علی الایمان اے موت دن والے پروردگار یمن اس مز موت دک اس دز موت بحالت ایمان شوب چھ تیل یل ایمان پوشن آئی آخری وقت استام پروردگار یل دین پوش آخری وقت استام مسلمانو ربن تو منت اش زندہ اش پڑھن والے چیچن والے اش اعتراف کرن والے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد صلی اللہ علیہ وسلم نبیا ام کلمات گچھن پڑھن قصداری کیو مسلمانو مگر کت پٹ گچھن پڑھن یت پٹ یہ پڑھنک ایسی اجازت تعلیم دس معلم کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر گس کرن کلمات گسن پڑھن یہ سن زندگی کیا چھ سن زندگی کیا دی شیخن ون شیخ نور دین سری پڑھو رحمت اللہ علی دبن دل چھئی غار تئی حکمو تھاون ذکر ہن پون دس لسیو توئی زند چھک تیلے یل ذکر آسی سوت یل فکر آسی سوت دل چھئی گاڑ تئی حکمو تھاون ذکر ہند پوندس لسیو توئی ام ذکر ہنز بڑ دلیل چھئی ام ذکر ہنز بڑ مثال چھئی نماز چھئی زمینس پھل زن وون ادبچ نند کرست کھسیو توئی زمیندار چھ نہ اسی چھنس سر چھ نہ زمیندار نماز چھ زمینس پھل زن وون ادبچ نند کرست کھسیو توئی نماز چھ تیل قابل قبول یل نماز منز تمے آداب تمے اصول تمے قواعد تمے ضوابط آسن یم ہشنائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر گس کارن ذکر چھ چان تہ میانہ زندہ آسنچ دلیل مگر کت پٹ کرو امی شیخن ون شیخ نور دین سری پڑھو رحمت اللہ مے گس نہ پیون ون تھی ازو پانے پڑھن رحمت اللہ مقررس چھ زیادہ گھن گرم کن بودن والن مقررس اگر تہے گرم گو برداشت کرو آخرت چی گرمی نش دین نجات پروردگار اجتماع امی موجوب کران اس تہ بشر اس تہ تھکاوٹ گھن مگر اس کیا چی برداشت کران اگر اکسی اللہ تعالیٰ کت فکر تاری یہ سانہ خاطر بوڑ سرمایہ اس ساری اکس اخ آمت اصلاح کرنے یعنی اگر مے کن جائے خامی آس تہ پایو مے یاد اگر تہ کن جائے خامی آس بہ پاو ہو یاد اس آمت تہ کرٹسزم کرنے کی نش آمت تہ ون تہ چھن معلوم البت چھ اس آمت یاد پاونے اجتماع من چھن یہ کنسپٹ آسن کی کہ اس ہاو یمن اش علم اس مدنی اس اجمی اس ہسا چھ صدر اس ہسا چھ وزیر اس ہسا چھ زٹھ نہ
یت اندر آسان یہ خیال کہ اگر مے کان کت چ سمجھ آمت یہ واتناو پنس بیس تام پت گس غور کر اما یم صاحبن کت ون امس مت خود غرضی کر اگر مین کت تو باس قرآن و سنتس خلاف سا گس واپس دین اگر کت آسی کتاب و سنتس تابع تیل چھو پرن والس تہ حق یہ کر عمل تو بودن وال تہ حق یم عملاون پنہ زندگی اندر یہی اجتماعک مدات مقصد شیخ نور الدین سری پڑھو رحمت اللہ علیہ فرمون ذکر حق کر تو ذکر حق کر تو زیو دتالس دیو یی راز ہنس زالس من ونچنا بیاخ مقصد یہ چھپیون کاشر استے ون ترجم کر کیا لکٹن ما چھپکری تار سو کیا گو زیو دالس تھی ساری کاشر بت کاشر تھی دیو پن زیو تالس پتہ وچھو زور پھوریا یون شیخن دپن ث کر ذکر مگر چون ذکر گھس نا لڑ مسلمانس ٹھر بن یت خلل کر سنت پڑن والس کنس نفل پڑن والس کنس فرض رکات اخ یا چھوٹن والس یت امس چون ذکر تو مین ذکر خلل کر علماء موجود غر غر درزگاہ موجود پن بچہ انہ تھپ کر تم بنائی زانن وال کیا گی پتہ آن اس اولادن حق والدین ہند مرنے پتہ تت گک حق ہائت اصلاۃ علیہما کس ڈر کس کس ڈر کس مسلمان گھس یا امام صبس گھن ہتک گھن کی اگر بچہ آس ات قابل کہ سہ پہ پانے پنس مالس تو ماج جناز گڈنک حق سہ اولادس سہ گھس پانے مالس تو ماجہ جناد پڑھن مے ہسا ونیک تام صرف یت یوت بودمت یم سات جناد اس پڑھن مولوی صاحب اس بروٹ کن وتھن تھود دپن اس تاخ کرو صف ات پٹھ آس بازی لڑائی تہ گھن مگر مے ہسا بودمت اد سا بوز مے چپ صفن تہ جناد پڑمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاخ صفن تہ جناد پڑمت جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم کن جائے حدیثس اندر ریسٹرکٹ کرنا آمت باؤنڈ کرنا آمت مسلمان نسا ضروری چھ تاخ صفے گسن آسن تاخ صف استن جوب صف استن مگر کم از کم ہشتو جناد کت پٹ چھ پڑن یہ چھ ہم پی عالم دین شاہ ولی اللہ محدث دہلوی سری پڑھو رحمت اللہ حجت اللہ بالغاہس مز ون دپن مے چھ سو انسان پسند یس جنادس مز گڈنک تک بیر پت پڑے سورہ فاتح الحمدللہ رب ہم پی عالم شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ دپن مے چھ سو انسان پسند یس جنازس مز پڑ گڈنک تکبیر پت کیا سورہ فاتح آسم نا پتہ ونیک تام مگر آز لجم پتہ یہ سا فرمو سنت عبداللہ ابن عباسن تہ رضی اللہ عنہما میانو عدیدو میانو شفیقو ضرورت چھ یمہ کتھہ ہنز لڑائی چھن چون کی جھگڑ چھن چون کی فتنہ فساد چھن بپا کرن کی پان چھ پڑنچ کوشش کرن پنن علاقن اندر چھ درزگاہ مضبوط تو مستحکم کرن پنن گوبرن چھ تھپ کرن پتہ چھ درزگاہس مز ایڈمٹ کرن پنن کوڑی کرہوک ایڈمٹ یت لڑکن متعلق آسہ پرسگر تت آس کوڑین متعلق تہ پرسگر گر تیل چھ لکھن احسان الہی ظہیر اس سیت کر بہ اقتدام احسان الہی ظہیر رحمت اللہ علیہ دپن اکھ انسان گژھہ پن عمل سے جنتس کرن یت سر سی جماعت جنت الفردوس اندر جائے یا جنتس کن پکن تو خاندارن ہک کھڑا گژھت کور ہک کھڑا گژھت بین ہک کھڑا گژھت ارشوال یہ انصاف دہ یمس پرست اس بروٹ مس صفس اس نماز پڑھن دپس بن تسی گرس مز بور تسی گرس مز بچو تسی گرس مز ونتس مے کور چھنا زاہ دین بومت تو دین ہشنومت بچو چھنس زا دین ہشنومت دین زونمت بی ٹیک کرنونس ایم ٹیک کرنونس بہ کرنونس انجینئرنگ ایم بی بی ایس کوالیفائی دۄیہ ترٕہ لچھ رۄپیہ بڑن
سکھڑسک مسلمانن، اڈلچک مسلمانن، ویرک مسلمانن، کھرمک مسلمانن، دچھن پورک مسلمانن، 2,30,000 روپیہ بڑن ایڈمیشن ایم بی بی ایس خاطر، مگر خاندر کرنے پتہ تہ چھم نہ ون پتہ کہ انجینئر ٲسِتھ انجینئر مالس جنازہ پڑن یہ اندس کن یہ انجینئر ات پٹ دن پنس ڈیکس یل امس مولوی صاحب برہ کن گو ہمت کر کل نفس ذائقۃ ام دوس مچھن ات انکار کی مگر بچھس ام موجوب ڈیکس سن دیون انجینئر اسیت چھن می ون پتہ جنازہ کت پٹ چھ ادا کت چھ فکر تارن یہ اولاد ہک نہ صدقہ جاریہ بنت زیادہ کھوتہ زیادہ ہیکہ 10,000 روپیہ ریت مالس چندس من ترت زیادہ کھوتہ زیادہ ہیکس فسٹ کلاس گاڑی من چکر کرنت مگر مرن پتہ یمس اولاد سند وجہ چانن تو مان درجات من بلندی گس سہ سی اولاد یمس پتہ آکس جنازس پڑ دعا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم پت کن تم گو تمہ کاش اسے آسے یہ جناز مقدرس من یت امامت کر امام اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمبلیوس یل الفاظ بوزیم ات دعاس من الفاظ کیا اللہم اغفر له وارحمه وعافه وعف عنه واقرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينقى الثوب الابيض من الدنس وافضله دارا خيرا من داره واهلا خيرا من اهله وزوجا خيرا من زوجه واعده من عذاب القبر ومن عذاب النار وادخله الجنه پڑھمت چھ یہ دعا زاس دبن تیوت گوم رشک وای بے آسا مودمت وای مے یم الفاظ یہن حصہ یہ چھ مشتاق احمد ویری پڑھن یہ پڑھن گڈنکس جنازس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ الفاظو کورس تیوت بے قرار یتھی بروٹ کن پڑ رسول اکرم صلی اللہ علیہ وسلم پت کن کورم تیوت پنن مزاج پیش امے سات کریم یم الفاظ یاد امے سات کرم یہ دعا یاد یل برہ کن اس پڑھن امام اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس یہ کامیابی ہند راس ٹونٹ برائی کر اس واریا مکان تہ بن مے تہ بنو دوپور تہ تہ بنو دوپور مے تہ زون واریا تہ تہ زون واریا ونکس کس چھن یمس نہ اللہ تعالی ہن پننے دیر چھ سیری کرم چھکا سارے اللہ تعالی ہن پنہ ڈیر کرم سیری مگر اس چیز غریب سہ بڑس مہنس نش تہس غریبس نش تریب سہ گو دین دین بنتون امیر پنس گرس مز دین ہشتو اگر دین امیر آتن پاڑ من جائے پتہ استن ٹھے پاڑ من جائے کھان پرواز امیر کیا دین امیر اس دین زونمت امس دین دار سہ شرف کہ یم سات یہ قبر من دفن کرنا امس کر اللہ بزرگ برتر قبر ہز منزل تہ سہل تو آسان یم نہ دین پورمت آس تو ہچمت آس امس یل کورین برسا اکی کت ونس دس لا دریت ولا تلیت نچھت ہچمت نچھت پورمت ان رس من چھ رودمت ان گٹ من چھ رودمت لہذا یل دنیا من ان گٹ من رودک یت آس نگاش گاش پانس ستی ان سہ گو دین زان دین اس زان توفیق دین اس پڑھن توفیق ہچن توفیق ہچن ول ان ترین پن رش تو حفاظت میانس صدر محترم سان مان باقی زومہن تو تہند تمام اولادن سان کرن عزت و وقار عطا کرن نڑ مدورن یاری تاجر پیشن یاری ملازم پیشن یاری کرن اللہ تعالیٰ سانن باغاتن برکت کرن اللہ تعالیٰ ہمو تو غمو نش آزاد کرن یہ پروگرام کامیاب کامران بنانس اندر کلم قدم سکھن در ہمیں امام محترم انتظامیہ تو تہ مسلین سان سارے عزت و وقار عطا تہندم خدمات کرن پن دربار قبول امی خیر کر دیو دنیا اندر تہ عطا آخرت اندر تہ عطا دین اللہ تعالیٰ دنیا سیت سیت دینک فہم دی
کرین اللہ تعالیٰ سانین گھرن من دین اسلام داخل تھین یہ ژونگ روشن تا حیات سانین گھرن من سانین کورین ولین ہیوک لباس سانین گوبرن ولین ہیوک لباس اللہ تعالیٰ کرین روحانی بیمارین شفا جسمانی بیمارین شفا رب العالمین کرین ہمو تو غمو نشادات قرض دار ہندس قرضس کرین نقو عیال بارن کرین یاری نڑی مزورن کرین یاری یم سان زوما ونکنس بدہر چھن کنی جائے ایڈجسٹ ایمپلائی پروردگار پنی ڈیر کرک سیر غیبی خزانوں من کرک پن مدد تر یم باقی یت دین سادن ول تہی رفیق شفی یمن سارنی کرین اللہ تعالیٰ پنس رحم کرم سندر جائے پنس فضل و احسانس اندر جائے ہنو تہ اولادن ہند بہار ہنو تہ دین بہار امن بہار شانتی ہند بہار وننس من بوزنس من اگر خامی کمزوری آس تک من کر درگزر پروردگار موج اک سمکھے یمس حال سٹروک آمت یس انتہائی زیادہ مشتاق اس میان خطر گز دعا یون کر اللہ تعالیٰ منگو کرنس اللہ شفائی کاملہ کرنس شفائی عاجلہ تہندین تو میان بیمار سان ہسپتال مز بیمار تمن سان ام گھرن مز بیمار تمن سان کر اللہ تعالیٰ یا دنیا اندر تزت و وقار عطا آخرت مز تزت و وقار عطا کر اللہ تعالیٰ کامیبی تو قمرنی سی تہ تم کنار مے تم کنار دینو رب العالمین آسمانی تو زمینی آفات نش نجات ہنو رب تہ سکون بہار امن بہار شانتی ہند بہار کرین تہندس عیالس تہ رش کرین عالم اسلامس رش اسلامی شعارن رش یمن مسجدن رش درسگاہن رش وستادن رش پرناون والین تو ہچناون والین رش کرین سانین اواتن مغفرت کرین سانین مالین ماجن مغفرت کرین سانین اولادن مغفرت کرین ونن والین تو بودن والین مغفرت کرین اللہ تعالیٰ سارنی ہندس کاربارس برکت یم ملادم تمن کرین برکت یم تاجر تمن کرین برکت یم نڑی مزور تمن کرین برکت ہائن اللہ تعالیٰ تہ تم ہیوک بہار شرم داری ہند بہار ہائن سارسی عالمی اسلامس امن و شانتی ہند بہار یم یہس حجاج کرام بنائن حج مبرور یمن ونک تام وات مت واتن تہ تم بار بار کرنائن زیارت بیت اللہ کرنائن زیارت بیت اللہ یمن والدین گزرے مت قبر کرنک پرنور لحد کرنک پرنور اش زندہ تہذ عمر کرین برکت ولنک اللہ تعالیٰ عزت دستار وقارک دستار کامیابی تو کمرانی ہند دستار بنائن سنس عیالس سانین چشمن ہند شہجار سانین چشمن ہند شہجار سانین چشمن ہند شہجار متھنک پانس بغیر کنس ہند محتاج کرنک پنی ڈیر سیر تہندس عیالس تہ سارنی مسلمان و آخر الدعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ